ٻانهون ڪريان دانهون تنهنجي در يا رسول الله. نه چيو سبحان الله. اکين ۾ لڙڪ آيا. اسين تنهنجا ٻچا تنهنجا امڙ تنهنجي ابو تنهنجو لڳي لڳدار تون آهين ڪرم ڪر يا رسول الله. روئي روئي ستم خواب ۾ نهاريان سائين آيا. هئي هئي يقين هليا ويا محبوب مهربان آهن. اسان ڪم سٺا نه ڪياسين، فلمن ۾ لڳي وياسين، گانن ۾ لڳي وياسين، براين ۾ لڳي وياسين، شرابن ۾ لڳي وياسين، زناڪارين ۾ لڳي وياسين. الله جو حبيب مهربان آ، اکين ۾ لڙڪ آيا، نهاريان ته مصطفيٰ مٿان بيٺا آهن. چهري تي هٿ گهمايم، چهرو روشن ٿي ويو، پهريان سڃاتم ڪونه، مان چيو سائين او سهڻي چهري وارا، او حسين، او جميل، او سهڻا، او پيارا، او مٺڙا، او دلبر، او سهڻا، تون ڪير آ؟ ايتري تنهنجي چهري ۾ چمڪار آ، جي تو رات ڪنهن کي سڏ ڪيا هئي؟ مان سائين پنهنجي دلبر نبي کي، تنهنجي پيء جي مٿان آيو آ. تنهنجو پيء گنهگار هو، ان جي ڪري چهري ۾ رونق ڪانه رهي هيس، پر هن جي عادت هوندي هئي، رات جو ٽيم ٿيندو هو، خلق سمهندي هئي، هي رات جو مون تي صلات پڙهندو هو، دنيا منهن موڙيو اٿس، پر مان منهن موڙيندڙ نه آهيان، سفر ۽ حضر ۾ تنهنجي پيء جو مددگار رهڻ وارو آهيان. ان ڏينهن کان جي مون عهد ڪيو آهي ته صلات نه ڇڏبي. نبي شاهه يا ته چئو ته شاهد ڪونهي. جي چوندؤ ته شاهد ڪونهي ته ڪفر آ، اسلام قرآن جو انڪار آ ۽ جي چئو ٿا ته شاهد آ ته پوء شاهد جي شرائط مان ته اهو آ ته ڏسي. ائين ٿيو آ ڪڏهن جو توهان وٽ شاهد هجي ۽ چئي ته مون ڏٺو ڪونهي مان شاهد آهيان. ڳالهائي ڇو نٿا مديني وڃو او مديني وڃو ڳالهائي ڇو نٿا. شاهد هوندو ئي هو جيڪو ڏسي نه معنيٰ مديني جو مير پنهنجي امت کي ڏسندڙ آ. اها ئي معنيٰ آ حاضر ناظر جي. اسين چوندا آهيون نبي ناظر آ، ناظر معنيٰ ڏسندڙ، پنهنجي گنبد خضرا مان اڄ جروارن کي ڏسي پيو، جيئن لائيو ٽي وي هلي، فيس بڪ هلي، ڪراچي ۾ هلي، هتي تون ڏسين لائيو ۾ اهو پاور آ. مصطفيٰ جي نگاهه ۾ اهو پاور آ جو ڪٿي به امتي حبيب جو هوندو آ، سرڪار ڏسندا آهن، سائين فرمائيندا، ان الله زويٰ لي الارض فانا انظر اليها والي ما هو ڪائن فيها الي يوم القيامة ڪانما انظر الي ڪفي هذه خدا زمين منهنجي لاء ائين ويڙهي ڇڏي آ، مان زمين ۽ زمين ۾ ٿيندڙن شين کي ائين ٿو ڏسان ڄڻ مان پنهنجي هٿ جي تريء کي ڏسي رهيو آهيان. هئي هئي لائوڊر آواز ڏيس تون چوندو منهنجي راڙ واڙ هڻي نه لائوڊ ڦاڙي وجهي. هڪڙو لائوڊ وئي ته پري جروار ڀري ڏيندئي. ٿورو آواز ڏيس زور گهڻو نه هڻان. حسينن جو حسن ڪيو گل ئي ڪٿي جهلڪ سرڪار جي آهي مٿي مٿي حسينن جو حسن. ڏٺو جنب يوسف سائين تان ڪڍي پنهنجون آڱريون عقل سڀ وڃائي ويٺا سڪيون پنهنجون آڱريون پر جروار ڏٺو جن مصطفيٰ ڏٺو جن مصطفيٰ گهوريون سر ۽ بچا بچل ساجان سان وڃون سٽي ڪٽي حسينن جو حسن. انا ارسلناڪ شاهدا اتي ائين ڪونه چئي شاهدا عليڪم شاهد ته چئي پر اهو ڪونه چئي ته ڪنهن تي شاهد. ٻي آيت ٻڌو. وڪذلک جعلناڪم امة وسطا لتڪونوا شهداء علي الناس ويڪون الرسول عليڪم شهيدا قرآن شريف. ۽ اهڙي طرح اسان جعلنا هر امت مان اسان شاهد بنايو. وڪذلک جعلنا لڪل امة شهيد هر امت مان اي منهنجا حبيب اسان توکي سڀني جي مٿان شاهد هڪڙي آيت ٻي آيت فڪيف اذا جئنا من ڪل امة بشهيد وجئنا بک علي هؤلاء شهيدا سهڻا جڏهن ان وقت ماڻهن جي حالت ڪهڙي ٿيندي جڏهن هڪ هڪ امت مان اسين شاهد آڻينداسين ۽ توهان کي سڀني جي مٿان شاهد ٻه آيتون. انهن ٻنهي مان معلوم ٿيو ته نبي اڳين امتن تي به شاهد آ، پنهنجي امت تي به شاهد آ. هنن آيتن ۾ ائين ڪونه چيائين توهان تي شاهد علي الاطلاق شاهد، خدا جي ربوبيت تي شاهد، خدا جي وحدانيت تي شاهد، خدا جي هيڪڙائي تي شاهد، دنيا وارن خدا کي ڏٺو ناهي پر محبوب معراج واري رات توکي گهرائي جلوا ٿو ڪرايان، تون مون کي ڏس، خلق توکي ڏسي، جن توکي ڏٺو انهن ڄڻ منهنجا جلوا ڏٺا. انا ارسلناک شاهدا ومبشرا اي خوشخبري ڏيندڙ مديني جو مير پنهنجي امت کي جنت جي خوشخبري ڏيندڙ آ. ڪٿي فرمايو. ابوبڪر في الجنة، عمر في الجنة، عثمان في الجنة، علي في الجنة، طلحة في الجنة، زبير في الجنة، عبدالله في الجنة، عبيد الله في الجنة، طلحة في الجنة. اهي صحابي جن کي خدا جي حبيب خوشخبري ڏني، پر ڏک ٿو ٿئي اڄوڪي ماڻهن تي، نبي چئي جنتي، خدا چئي جنتي ۽ موالو چئي ته جنتي نه. جاهل چئي ته جنتي نه. اڄ جروارن جي ڳوٺ ۾ چئجو، بڻ يار نبي the ياران دا. گهر آيو نه چڱو کڙڪايان بران ٺيڪ آ منهنجي قسمت پڇاڙي ۾ جتي ڪٿي مونکي ڏين ٿا. رات ويلي سيد آ جي پڇاڙي ۾ پهريان مونکي ڏيو سيدن کي ته هونئن ئي ماڻهو ٻڌندا ڏاهرن کي پهريان ڏيو ته جان ڇڏائي وڃن. بڻ يار نبي the ياران دا. چي سائين مونکي شڪ آ. چئي ٿو شڪ هوئي تي چل مديني ويک تون جوڙ مزار دا بڻ يار نبي the يارا شمع رسالت دا پروانه جاندا جسم ڪل زمانا. اسان جي علائقي ۾ هڪڙو حاجي هو، چيائين سائين اڳي سائين وري منهنجي والد صاحب کي چيائين اڳي سائين ڪونه مڃيندوسان پر هاڻي مڃان ٿو. سائين اڳي ڀلا پيٽ ۾ سور هئي هاڻي ڇا ٿيو اٿئي؟ چيائين سائين اڳي ڪونه اسان کي چيو سائين وڏو ظلم ڪيو صاحبن هيئن ڪيو هيئن ڪيو. هاڻي جو مديني ويس ته اتي اڃا هڪڙو هٿ به ڪونه هليس ته مان چيو سلام پڙهه. مان چيو ڪنهن تي پڙهان؟ چيو ابوبڪر تي پڙهه. وري هٿ اڳتي هليس چيو عمر تي پڙهه. چي مون اکين ۾ لڙڪ آڻي چيو ته اسان کي ته سڄي زندگي پئي ڀلايو، هيئن ڪيائون هيئن ڪيائون، جن کي سردار پنهنجي ڀاڪرن ۾ سمهاريو ويٺو، دشمنن کي سمهاريندو ڇا؟ منڪرن کي سمهاريندو ڇا؟ اسين شڪارپور هڪڙي هنڌ ويس، مون کي چيائين، سائين ظلم ڪيون وڏا، اهي به ته ماڻهن کي ٻڌايو. مان چيو، ڪهڙا ظلم ڪيون؟ نبي جي نياڻيء جي گهر کي باهه ڏنئون. اهو ظلم ناهي؟ مان چيو، ڪنهن به سني جي ڪتاب جيڪي ٻه روايتون ٽي شيعا پيش ڪن ٿا، انهن جا راوي ضعيف، مجهول، ڪذاب، خود شيعا. اسين شيعن جون ڳالهيون ڇو مڃيون؟ سنين هڪڙي به ڪونه لکيو آ. ۽ نمبر ٻي ڳالهه تون ڪير آن پاڻ؟ چيائين مان آهيان بلوچ. مان چيو بلوچ شادي ٿيل اٿئي نه؟ چيائين ها شادي ٿيل آ. مون چيو تنهنجي گهر واري ويٺي هجي. ۽ ٻاهران ڪو همراهه اچي تنهنجي گهر واري کي چماٽ هڻي گهر کي باهه ڏي، برداشت ڪندين؟ نه. ڀلو چيان، بندوق هڻانس؟ اڙي مان چيو، تون وڌيڪ غيرتي هئين يا علي مشڪل ڪشا وڌيڪ غيرتي آ؟ اهڙو ٿا امامن کي پيش ڪيو ڄڻ ڪي ڊڄڻا ها. جاهل گهڻا. علي ته غيرت جو امام آ. اڙي علي جي در تان اسان جهڙن ڪتن کي غيرت جا ذرا مليا هن. علي ته بادشاهه آ. ساڊا مشڪل ڪشا هي علي جنهن the در تي ويندڙ the ولي. نعت خوان کي شابس آ سوير کان سبحان الله چئي ٿو. سائين شفقت شاهه بادشاهه جو خاص آ. ساڊا مشڪل ڪشا هي علي جنهن the در تي ويندڙ the. Kaaba هي تون جي خانه خدا ميڏي مرشد the ڄمڻي the جا ساڪون اي در تون خير ملي جنهن the در تي ني بڻدي ولي. سڀئي پڙهايو ساڊا مشڪل ڪشا هي علي جنهن the در تي ني بڻدي. ساڪون اي در تون خير ملي، جنهن the در تي ويندڙ the ولي. ٻٽي مرو، شرم اچڻ کپيو، حياء اچڻ کپيو. عليء کي اهڙو ٿا پيش ڪيو جو اڙي نياڻي خاتون جنت ڪنهن جي آ؟ پردي دار نياڻي، حياء واري، ان جي نالي ڇا چوندا؟ ان جي گهر کي باهه ڏنو، علي چپ ڪيو ويٺو هو. تون مان جو بلوچ آن توکي غيرت آ. ۽ علي کي ڇا ٿو چوين ان کي غيرت نه هئي؟ اي ادب وارا چئبا يا بي ادب چئبا؟ مديني وڃي ڳالهاء بي ادب چئبا آهي. اسان ادب واري جماعت، اهل بيت جو ادب اسان وٽ، صحابه جو ادب اسان وٽ، انبياء جو ادب اسان وٽ، رسل جو ادب اسان وٽ، اري ڪائنات جي ذري ذري ۾ گهمي آ، اهل سنت جو مسلڪ ڪلهه به حق تي هو، اڄ به حق تي آ، قيامت تائين يا رسول الله جا به نعرا لڳندا رهندا ۽ هر صحابي نبي جنتي جنتي جا به نعرا لڳندا. سبحان الله. ونذيرا ۽ ڊيڄاريندڙ، وداعيا الي الله، الله جي طرف سڏيندڙ. سڏي ٿو مصطفيٰ اچو نيڪي ڏي، جهنم کان بچو، گناهن کان بچو، برائي کان بچو، راڳ کان بچو، فلمن کان بچو، ڊرامن کان بچو، ناچ کان بچو. هاڻي جو مسلمانن جي شادي تي ناچ نه ٿئي. فرض ٿي ويو، ڊسڪو نه ٿئي، لازم ٿي ويو. اڳي اسان جا حياء وارا ماڻهو حاجي غلام نبيء به پراڻي دور ۾ دانهن ڪيو. حاجي صاحب فرمايو، ڏڪر جون نشانيون ڏسڻ ۾ اچن ٿيون. سائين ڪينال ٿا ٺهن. اسان جا سنڌي اهڙا جو پيسا ملندن ٻنين جا شرابن تي اڏائيندا، زالن تي اڏائيندا، ڳائڻن تي اڏائيندا، پوء الله جا عذاب نه ايندا نه ويجها ايندا. ڪهڙا اسان عشر ادا ڪيا هن، ڪهڙا نيڪين جا ڪم ڪيا اٿئون. حاجي صاحب ته پراڻي دور ۾ دانهن ڪئي، چئي ٿو ڏڪر جون نشانيون ڏسڻ ۾ اچن ٿيون، اڳي ڇوڪرا هاڻي نياڻيون نچن ٿيون. نياڻي نچي، مڙس وري شهپر وٽي. نياڻي نه چئي ۽ پيء خوش ٿئي. ادي ڀيڻ تنهنجو اهو شان ناهي جو مردن ۾ بيهي نچي پاڻ ٺاهي. توڏي غير ماڻهن جون نگاهون کڄن ٿيون. اڳي ڇوڪرا هاڻي نياڻيون نچن ٿيون. اسان جي مٿو لازم آ مٺڙا محبوب جي حديث آ جيڪو حق جو ڪلمو علماء نه چئي قيامت جي ڏهاڙي ان جي زبان کي جهنم جو لغام ڏنو ويندو. توهان کي مسند هئي منصب هو تقريرون ڪيو پي ماڻهن کي ٻڌائڻ توهان جو ڪم هو به عمل ڪن نه ڪن حبيب داعي الي الله هئا. هي وسراج منيرا، منيرا، منور يا نور نه، انار ينير انارة فهو منير وانير ينار انارة فذاڪ منار، لم ينير لم ينر لم ينر لا ينير لا ينار لن ينير لن ينار لينيرن لينارن لينيرن لينارن. الامر من انر لتنر لينر زير زبر پيش کي ڇڏيو اهو پڙهو انار ينير انارة فهو منير وانير ينار انارة فذاڪ منار لم ينر لم ينر لا ينير لا ينار لن ينير لن ينار لينيرن لينارن لينيرن لينارن الامر من انر لتنر لينر لينر والنهي لا تنر لا تنر لا ينر لا ينر الظرف من منار مناران منارات اهو افعال جو باب اقامت وانگر انارت جي معنيٰ آهي روشن ڪندڙ، حبيب پاڻ ته منور آ، ڪائنات جي ذري ذري کي مصطفيٰ روشن ڪري ڇڏيو. پوء اتي وري عالمن چيو، الله سائين نبي سائين کي چئي ها سج، پر الله سائين چيو نه ڏيئو، ڏيئو ڇو چيئين؟ سج جي روشني ته گهڻي، پر فرمايو ته سج ۽ ڏيئي جي روشني ڏيڻ ۾ فرق آ، سج روشني ڏيندو، هينئن سج آ. هاڻي هيئن منهن ٿي وسندي، جروارن کي روشني ڏئي پيو، پير وسڻ کي روشني ڏئي پيو، گذري ويندو، اوندهه اچي ويندي، پر ڏيئي کي توهان وچ تي رکو، هيڏي به روشني ڏيندو، هيڏي به روشني ڏيندو، هوڏي به روشني ڏيندو، هيڏي به روشني ڏيندو. الله سائين فرمايو ته مصطفيٰ فيض ڏيڻ ۾ صرف سج وانگر نه، جو هڪڙي طرف کي منور ڪري، ڪائنات جي ذري ذري کي نور ۽ انوار ڏيڻ وارو مديني جو شهنشاهه گنبد خضرا وارو. سبحان الله امام بوصيري ڇا چيو؟ فرمائي ٿو فانه شمس فضل هم ڪواڪبها. ٿڪجي پيا آهيو مان سمجهان ٿو مون کي به تجربو گهڻو ٿي ويو آهي. فانه شمس فضل هم ڪواڪبها نبي سائين فضل جو سج آ ٻيا نبي تارا يظهرن انوارها للناس في الظلم. واه ري بابو سيري. پس منظر اهو آهي ته بزرگ ٿي پيو بيمار، ڊاڪٽر بزرگ ٿي پيو بيمار، وڏا وڏا حڪيم طبيب علاج ڪري ڪري ٿڪجي پيا، ديوبندي وڏا وڏا به قصيدو بردو پڙهندا هن، وڏا وڏا ديوبندي پڙهندا هن، انهي ڏينهن اڪوڙا کٽڪ ۾ ديوبندين جو وڏو مدرسو آهي، اتي جو شيخ الحديث ترمذي جو آخري درس پيو ڏي، قصيدو بردو پيو پڙهي. مان چيو توهان ٿا چئو ته نبي کي سڏ ڪرڻ شرڪ آ ته پوء پڙهو ڇا لاء ٿا؟ لڪ ۾ پڙهن ٿا پر هاڻي کلين ڪيئن؟ مان چيو بسم الله ڪيو يا رسول الله جو نعرو هڻو ته ٻيڙا پار ٿينو. ڇا ٿو چئي موسي بيمار ٿي ويو، علاج ڪرائي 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 ٿڪجي ويا، وڏيرا، امير، حڪيم، طبيب هڪڙي دفعي دل ۾ سوچيائين ته ڇو نه سردار دوجهان جو شان ڳايان. ۽ حقيقت پڇو سائين مفتي فدا حسين يا اسين، اسين خوش ٿينداسين، اسان سائين جا ثنا ڪانه هون، اها وڏي شيء آ. جنهن کي چاهين. اهو هڪڙو پراڻو شعر منهنجو والد صاحب سائين پڙهندو هو، سائين فرمائيندو هو، مجهي مل گئي هي دو عالم ڪي شاهي، غلامون ميرا ڀي نه مارا هي. مون کي هڪڙي چيو. سائين بادشاهي ڪٿي اٿو؟ بادشاهي اها هئا اڪيلا پيا گهمون گاڏين ۾، هڪڙو ڪو شاگرد يا ڊرائيور. بادشاهي ته اها هئا ته پوليس هجي ها نه. ڪٿي اٿو؟ ماڻهو 8-10 هجن توهان اچو ته ڪٿي اٿو؟ مان چيو معنيٰ پروٽوڪول. چياسين پروٽوڪول. مان چيو آهي. چي ڪٿي آ؟ مان چيو مزا تب هي سرڪار محشر ۾ ڪهتي وو ديکو همارا غلام آ رها هي. خدا جو قسم آ ڪروڙين پروٽوڪول سردار جي هڪڙي جملي تان گهوريا. سائين شفقت شهباز صاحب فرمائي ٿو ائين ته حبيب خدا ڪي غلامي ۾ ڪيا هي ذرا تم غلامي ۾ آڪر تو ديکو غلامي يه هي بادشاهي سي بهتر ادھر آؤ گردن جھڪا ڪر تو ديکو. ان درويش علامه شرف الدين مزيري رات جو ٽائيم اکين ۾ لڙڪ آيا. اصل آهي به ائين ته لڙڪ لڙن ته ڪم ٿئي نه. بيدليو نه اکين مان لڙڪ لڙيس. چئي پيو يا اڪرم الخلق مالي من الوذ به. او منهنجا محبوب توکان سوا ڪيڏي وڃان. يا اڪرم الخلق مالي من الوذ به سواک عند حلول الحادث الاممي. اڄ رات جو ٽيم ٿيو ستو. ستو ته پاڻ آيا. هي هي. پنهنجي چادر مبارڪ مٿان وڌو. هي مٿي کنيو. برده جي معنيٰ به چادر آهي. مٿان وجهي کنيو. اٿي. اٿي. اٿي ويٺو. تيار ٿي ويو. سائين چيو منهنجي باري ۾ جيڪو ٺاهيو اٿئي پڙهه. چئي پيو محمد سيد الڪونين والثقلين. او سهڻا سردار آ تون جن انسانن جون ڪونين جون. محمد سيد الڪونين والثقلين والفريقين من عرب ومن عجم. سائين جو وري وري ٻڌاء معنيٰ شان پنهنجو وڻين ٿو اڄ اسين پڙهون پيا جي راضي ٿي پون نه سڄو جڳ گهوريون سرڪار راضي ٿي. والحبيب الذي ترجيٰ شفاعته لڪل هول من الاحوال مقتحمي. صبح جو ٽيم ٿيو، ٻاهر نڪتو، ٻاهر جو نڪري ته هڪڙو مجذوب درويش، نبي سائين فرمايو، رب اشعث اغبر مدفوع بالابواب لو اقسم علي الله لابره، گهڻا ماڻهو توهان کي اهڙا ملندا وار ٽڙيل، جسم تي غبار، پر ايترو انهن جو شان آ، جيئن رب کي چوندا آهن، تيئن الله ڪندو ويندو آ، الله ايئن فرمائيندو ڪندو ويندو آ. ان درويش مجذوب صبح جي ٽيم تي اچي چيو، فقير بوصيري! قصيدو ته ٻڌايو رات وارو، قصيدو ته ٻڌاء. چي، قصيدا گهڻا ٺاهيا اٿم، ڪهڙو؟ چي، جيڪو ٺاهيو هئي نه، امن تذڪر جيران بذي سلم مزجت نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير. وڏي مهرباني ويهي رهو الله سائين ويهي رهو سائين جن اچي ويا آهن هاڻي بس آخري ڳالهه ڪيان. سبحان الله. الله ويهي رهو ويهي جلدي ويهي رهو. اهو قصيدو مون کي ٻڌاء. امن تذڪر جيران بذي سلم مزجت دمعا جرا من مقلة بدمي قصيدو جو پڙهيون چيسين توکي ڪي خبر پئي چي رات تان قصيدو پڙهيو پئي سردار دو جهان صلي الله عليه وسلم قصيدو ٻڌو پئي پاڻ ائين پئي جهوميا جيئن هوا لڳي ۽ وڻ ۾ ميوو جهومي. اهو عقيدو ڪو اڄ جو ڪونهي ڪو يا رسول الله وارو ڪئي سئو سال 800 سال کان وٺي ڪري اهل سنت وارو اهو عقيدو قرآن مان به ثابت آ حديث مان به ثابت آ ۽ الله سائين ڪندو ان عقيدي تي پڪا رهندو. صحابه جي محبت، اهل بيت جي محبت، دستگير سائين جو ٻچڙو اچي ويو آ، مان هڪڙي منقبت ٺاهي آ ڀلا سائين جي سامهون ٻڌائي ڇڏيانو. سردار ولين جو مٺا پيرن جو هي پير آ، دلبر دستگير آ. پڙهو ته سائين به خوش ٿئي ته اسان جي وڏي سائين جي دستگير جي شان تي خوش ٿا. آ جنهن جو قدم ڪل ولين ڪنڌ تي مڃيو، اي ڪنڌ تي مڃيو، منڪر کي خبر ڪهڙي هي ولين جو امير آ دلبر.